ذاکر نوجوان غلام شبیر وجل مختصر وقت کے لیے حاضری. شہباز پاکستان زینت بزم عزا حاجی زوار غلام جعفر تیار صاحب بارگاہ آل محمد میں حاضری دیں گے. تمام نامور ذاکرین پہنچ اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. مہربان رحمان رحیم کریم اللہ. بانی مجلس، حاضرین مجلس، جتنے مومنین مومنات دربار بطول چاہے ہو، بہت بڑی دعا پہ مقدام ماں حسین دی توان کسی دا محتاج نہیں. تواڈے پتراں دے شاہراں شاہ نجف دے خزانے چ مولا تن وسیع رزق عطا فرمائے. جتنے مومنین مومنات دربار بطول چاہیو قدم قدم تے ماں حسین دی تن سرخرو کر. تواڈیاں نسلاں تے علی بادشاہ رام فرمائے. چنگے لوگ ہو جڑے مرن دے بعد بھی مظلوم دے ذاکر دی عزت کر. اللہ دے بچیاں نوں رنگ لا، اللہ دے خاندان نوں سلامت رکھے. جتنے لوگ کھلوتے ہو نا جی، میری منت ہے ایک واری سارے مجلس آ جاؤ، بس جیویں تہاڈا دل کرے اٹھتے رہے. کوئی بندہ اتنے کھلوے نہیں تاں کہ ماحول سارے تشریف لایا. جڑے اندر آن تو گھبراندے ہیں وہ باہر تشریف لائے من تاں کہ ماحول جڑا نا مجلس والا سونا رہے. بڑی مہربانی. ملکہ شام تن عزت دے بے. ملک مختار حسین دے مولا درجات بلند، اودے والدین دے مولا گناہ معاف. امام حسین دا بہت بڑا ذاکرہ جدا نعم البدل ہے ہی کوئی. اللہ عزت دے بھائی. اتنی گزارش ہے جڑے لوگ تشریف لے آئے اللہ انہاں بہت عزت دے بے. محمد دی دین انہاں وستیاں رکھے. انجے مہربانی جی میں فرما رہے ہو نا جی، انجے یار سونے رنگ چ مولا دی مجلس جاری رہا سی. عزت بطول دا صدقہ ماں حسین دی تن رنگ لا. اللہم صلی علی محمد. ٹھیک. ضرباں مکیاں تے لٹ پے گئی. واجب الاحترام تشریف فرمائے. میری کوئی اوقات نہیں جو انہوں کی موجودگی چ میں کوئی ذاکری سنا سبق سنا. میں اکھ ضربہ مکیاں تے لٹ پے گئی. جڑا ستا پیائی وہ بھی اٹھ کے پیا دے لٹ لو انہوں کا کوئی نہیں رہ گیا. میں بسم اللہ، میں بسم اللہ کرما حسین دی رات. شام غریباں دی رات ایک وین بلند ہویا. ہائے میں اجڑ گئی کون بی بی. لاہور دی ملکہ دا وین بلند ہویا. تو میری آلیہ سینو والے قدم چا کیا دن اما دی جائی. جڑے دو مرند یاد تے کچھ سے نہیں وہ یاد آئے نہیں، یا جڑے دو بھرا حسین دے رلے کچھ گئے نہیں وہ یاد آئے نہیں. فرمایا سچ پوچھیں تو میں آت کا دھی نہیں تھی لبتی. میں بسم اللہ کرما حسین دی رالی. آلیہ بھین سچ پوچھیں تو میں دھی نہیں پی لبتی. جل گئی خیمے کس گئے بھرا. میری سین ٹوٹی تلوار چا کے حکل ماری. الحافظ والحفیظ. ماتمیوں میری سین لاشاں دا پارا دن دی پھئی آئی. جو جمال ملعون لاشاں دے وچو غریب کربلا دی لاش بدل اڑیند آئی. ایک کمینا آدھے میں آیا غریب دی لاش تے. میں امام دے ہاتھ تے مندری ڈٹھی. یہ آدھے میں کربلا دے صحرا چو ڈٹھے. میں نے ایک ٹوٹے ہوئے تلوار دا ٹوٹا ملی آئی. ایک پتھر چاہے میں غریب دی انگل تے رکھ کے پہلی ضرب ماری ہے. جو نور دی اماری نہ تھی آدھے نور دی اماری دے لہنائی. جو میں لاشاں میں چھپ گیا تے وین آیا ہائے میں غریب دا بچڑا.
ਅੱਖਣ ਹਾਏ ਮੈਂ ਗਰੀਬ ਦਾ ਬਛੜਾ। ਉਸ ਵੇਲੇ ਗਰੀਬੇ ਕਰਬਲਾ ਦੀ ਲਾਸ਼ ਚ ਵਹਿਣਾ, ਬਾਬਾ ਇੰਜ ਨਹੀਂ, ਅੱਜ ਇੱਕ ਲਾਜ਼ਾ ਇੰਜ ਆਖੋ, ਕਰਬਲਾ ਦਾ ਗਰੀਬ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਅਮੀਰ ਦਾ ਸਲਾਮ ਵੀ ਅਲੀ ਫਰਮੈਂਦੇ ਨੇ, ਹੁਸੈਨ ਅੱਜ ਤੂੰ ਗਰੀਬ ਨੇ, ਅੱਜ ਤਾਂ ਮੈਂ ਗਰੀਬ ਹਾਂ। ਕਿਆ ਬਾਤ, ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ। ਓ ਵੇਖ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਪਈਆਂ ਆਏ ਨੇ, ਮੇਰੀਆਂ ਪੋਤਰੀਆਂ ਦੇ ਦੁਰ ਲਹਿ ਗਏ ਆਏ ਨੇ, ਮੇਰੀਆਂ ਨੂੰਹਾਂ ਰੋਂਦੀਆਂ ਪਈਆਂ ਆਏ ਨੇ, ਅੱਜ ਤੂੰ ਗਰੀਬ ਨੇ, ਅੱਜ ਤਾਂ ਮੈਂ ਗਰੀਬ ਹਾਂ। ਓ ਮਾਤਮੀ ਜਵਾਨੋ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਵੈਣ ਬੁਲੰਦ ਹੋਏ ਆਏ ਨੇ, ਉਸ ਵੇਲੇ ਹੁਸੈਨ ਫਰਮੈਂਦੇ ਨੇ, ਬਾਬਾ ਹੁਣ ਜੋ ਆਇਓ ਉਹ ਵੇਲੇ ਕੋਈ ਪੰਦ ਆਈ, ਜਦਾ ਸਕੀਨਾ ਆਦਿ ਆਈ ਨਮਾਰ ਈਂਦਾ ਅਕਬਰ ਲਹਿ ਗਿਆ। ਬਾਬਾ ਮੈਂ ਸ਼ਿਕਵਾ ਕਰਦਾ, ਉਸ ਵੇਲੇ ਨਜਬ ਕੋਈ ਪੰਦ ਆਈ, ਜਦਾ ਮੇਰੀ ਧੀ ਮਿੰਤਾ ਕਰਦੀ ਰਹੀ ਆਈ। ਉਹ ਮਾਤਮੀਓ, ਜਦਾ ਹੁਸੈਨ ਸ਼ਿਕਵਾ ਕੀਤਾ ਹੈ, ਉਸ ਵੇਲੇ ਅਲੀ ਫਰਮਾਇਆ, ਹੈ ਹੁਸੈਨ ਬਚੜਾ, ਇੱਕ ਸ਼ਿਕਵਾ ਤੂੰ ਕੀਤਾ ਹੈ, ਇੱਕ ਸ਼ਿਕਵਾ ਗਰੀਬ ਬਾਬਾ ਹੀ ਕਰ ਲਵੇ। ਬਿਸਮਿਲਲਾ, ਬਾਬਾ ਕਿਹੜਾ ਸ਼ਿਕਵਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ? ਅਲੀ ਫਰਮਾਇਆ, ਹੋਰ ਲੱਖਾਂ ਤੇ ਲਾਸ਼ ਚਾਹੀਏ। ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੀ ਜਵਾਨ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ ਕਰਾ, ਆਵਾਜ਼ ਆ ਦੇ, ਹੋਰ ਲੱਥਾ ਤੇ ਲਾਸ਼ ਚਾਹੀਏ, ਹਾਂ ਬਾਬਾ ਚਾਹੀਏ। ਜ਼ੁਹੈਰ, ਲੱਥਾ ਤੇ ਲਾਸ਼ ਚਾਹੀਏ, ਹਾਂ ਬਾਬਾ ਚਾਹੀਏ। ਬੁਰੈਰ, ਲੱਥਾ ਤੇ ਲਾਸ਼ ਚਾਹੀਏ, ਹਾਂ ਬਾਬਾ ਚਾਹੀਏ। ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਬਾਬਾ ਚਾਹੀਏ, ਉਹਨਾਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਲਾਸ਼ ਬਾਬਾ ਚਾਹੀਏ, ਅਸਗਰ ਦੀ ਲਾਸ਼ ਬਾਬਾ ਚਾਹੀਏ। ਉਹ ਮਾਤਮੀ ਜਵਾਨ, ਅਲੀ ਪੁੱਛਦੇ ਰਹੇ, ਹੁਸੈਨ ਦੱਸਦਾ ਰਹੀ ਹੈ, ਰੱਬੇ ਅਕਬਰ ਦੀ ਕਸਮ, ਅਲੀ ਨੂੰ ਹਰ ਦਰਦ ਭੁੱਲ ਗਈ ਹੈ। ਹੁਸੈਨ, ਇੱਕ ਸ਼ਿਕਵਾ ਕਰਨਾ ਚਾਹਨਾ, ਸਾਰਿਆਂ ਦੀਆਂ ਜੋ ਲਾਸ਼ਾਂ ਚਾਹੀਆਂ ਨੀ, ਉਹ ਮੇਰੇ ਗਾਜ਼ੀ ਨੇ ਬੇਗਾਨੀ ਮਾਂ ਦਾ ਸਮਝੀ ਆਈ। ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ, ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਵਾਰੀ ਚਾਹੀ, ਤੇਰਾ ਗਾਜ਼ੀ ਆਦਾ ਖੈਮੇ ਨਾ ਲੈ ਵੰਗੇ, ਮੈਲ ਸਕੀਨਾ ਤੋਂ ਸ਼ਰਮ ਆਵੇ। ਮੋਮਿਨ ਕਰਾਮ, ਜ਼ਾਕਰੀ ਨੇ ਉਜ਼ਾਮ ਕੀ ਇਤਨੀ ਤਾਦਾਦ ਪਹੁੰਚ ਚੁੱਕੀ ਹੈ ਕਿ ਆਪ ਤਸਵਰ ਵੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਤੇ। ਮੈਂ ਮੁਖਤਸਰ ਹਾਜ਼ਰੀ ਕੇ ਲੀਏ ਅਪੀਲ ਕਰੂੰਗਾ, ਨਫਾਸਤ ਜ਼ਿਕਰ, ਜ਼ਾਕਿਰ ਸ਼ੇਰੀ ਪੰਜਾਂ, ਚੌਧਰੀ ਮੁਖਤਾਰ ਅੱਬਾਸ ਘਰੇਰਾ ਸਾਹਿਬ।